الرحمن الرحيم. الحمد لله المعروف من غير رؤية الذي لم يزل قائما ودائما، إذ لا سماء ذات أبراج ولا حجب ذات أرتاج ولا ليل داج ولا بحر ساج ولا جبل ذو نجاج ولا جف ذو وجاج. الصلاة والسلام بالتحية والإكرام على سيد الأنبياء والمرسلين وأهل بيته الطيبين الطاهرين المعصومين المنتجبين المنتخبين المطهرين المظلومين. صلوات الله عليهم أجمعين ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، بسم الله الرحمن الرحيم. ماشاءاللہ، کافی تعداد اچ امام حسین دے عزت دار عزادار تساں تشریف فرما ہو۔ طبیعت اجازت ݙیوے تے سرکار جعفر صادق مولا دی ذات تے ہک دفعہ صلوات سارے بلند آواز نال۔ محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ بسم اللہ۔ اے اجازت سی، نوکری شروع کرو۔ پچھلے سرداراں دی وی اجازت ہے سی۔ تساں جیڑھے سامݨے ٻیٹھے ہو پاسے۔ لالا کھل تاں ٻیٹھا۔ آل محمد خالق اڄ دے دن دے صدقے اچ تہاکوں تے بھائی جان دے توفیقات اچ، رزق اچ، صحت سلامتی اچ، زندگی اچ مولا مزید اضافہ فرماوے۔ سرکار مولا جعفر دے صدقے اچ مالک تہاݙی تے بانیان بھائی خضر عباس، انہاں دے بیٹے، بچے، گھر والے، اہل خانہ، دوست احباب، جتھوں جتھوں تشریف فرما ہو، سیدہ سب دی دعائیں کوں شرف قبولیت عطا فرماوے۔ جتنے عزادار بیمار رہندن، مالک شفائے کلی عطا فرماوے۔ بے اولاد عزاداراں کوں مالک زندگی والے بیٹے عطا فرماوے۔ جتنے عزادار بے روزگار ہن، معاشی بدحالی دا زمانہ ہے، مالک انہاں تمام عزاداراں کوں بہترین روزگار عطا فرماوے۔ مقروض مومنین دے مالک قرض توں نجات عطا فرماوے۔ حج و زیارات میرا اللہ اساں ساریاں کوں نصیب فرماوے۔ ساݙے وطن دی میرا اللہ حفاظت فرماوے۔ عزادار و عزاداری دی مولا حفاظت فرماوے۔ ذکر اور ذاکرین واسطے مالک مزید آسانیاں پیدا فرماوے۔ وارث زمانہ بقیۃ اللہ فی العالمین ساݙے سردار دے ظہور اچ میرا اللہ تعجیل فرماوے۔ اساں گناہگاراں کوں اپݨے مولا دی زیارت نصیب فرماوے۔ بانیان دے مرحومین، تہاݙے مرحومین، ملت دے شہداء دے میرا اللہ مزید درجات بلند فرماوے۔ صلوات ہک یار ایسی پڑھو کہ سب دی دعا قبول ہو جاوے۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ بڑے محترم عزت والے سردار عزادار، میرے سارے اپݨے، یا رسول اللہ۔ اچھا۔ بھائی خضر عباس دی طرفوں، میری طرفوں، حکم پہ فرمائن، تمام مومنین دے ڈھیر سارا شکریہ کہ تساں اپݨا وقت کڈھ کے اڄ دے صف ماتم نے شرکت کیتی ہے۔ بانیان دا حق بݨدے تہاݙا شکریہ ادا کرݨا، تہاݙا حق بݨدے بانیان کوں دعا ݙے کے ونڄݨا، کیونکہ بانیان دی بڑی محنت ہے۔ ساݙی عبادت دا انہاں نے سبب پیدا کیتے، ہک ماحول بݨائے سے۔ اور خصوصی طور تے زوار ساجد صاحب تلہ گنگ تشریف گھن آئن، ملک فخر صاحب جھامرے توں، اور جتنے عزادار، ذاکرین عظام، علماء کرام، تمام دے واسطے اسی دعا گو ہیں کہ او اپݨا وقت قیمتی گزار کڈھ کے دس ذکر آل محمد دے تشریف گھن آئن۔ ہے اجازت، چند لمحات گزاروں عبادت۔ گرمی تاں ڈھیر ساری ہے، پر تھوڑا تھوڑا ایویں رلے رہوائے۔ او بیٹا ہتھ ہݨ اڳوں ٻہہ ڳئی، ہݨ میں تنگ نہ کریں۔ جتنی زمین ہے، اللہ دی ڳل شروع ہو ڳئی ہے جی۔ جتنی زمین ہے، ہݨ وی ہک حصہ زمین ہے، ترائے حصے پاݨی ہے۔ ہک حصہ زمین ہے۔ تساں یورپ کنٹریز which ونڄو نا، ڈنمارک والے پاسے، اتھاں، تے اتھاں حد ہے زمین دی، اس توں اڳے دھواں ہے، پاݨی پاݨی ہے۔ جتھاں تیݙی زمین مکدی پئی ہے نا، میں اتھاں ہی لکھیا ہویا ݙٹھے، سلام یا حسین۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جیڑھے ہتھ چب ڳئے، ہتھ سائن توں خیرات پئے گھندن۔ حیدری یار۔ واہ، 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 واہ۔ ہک، ݙو، ترے، چار، پنج جوان ہن جیڑھے شرمیلے ہن، باقی الحمدللہ شامل ہن سارے ماشاءاللہ۔ ایں موسم وچ تہاݙا ٻہݨا بڑی ڳل ہے سرکار۔ ہتھ ٻدھی کھڑے ہیں سرکار، دعا کھڑے ݙیندے ہیں تہاکوں۔ بڑا ڈھیر سارا سفر کیتے سے۔ بانی اساں، خضر بھائی ہووے، فخر بھائی ہووے، زوار ساجد، اساں سارے بانی ہیں۔ باقی نہ سیاں۔ جتنی زمین ہے، اس توں زیادہ داد نہ ݙیوائے، اس توں ہݨ گھٹ ہی نہ کرائے۔ میرا گزارا تھیندا رہسی، میرا دل لڳا رہسی کہ میں تہاݙے حوالے پیغام ݙیندا ٻیٹھا رہاں۔ جناب قبلہ سید صادق شیرازی صاحب، وہ تشریف گھن آئن۔ بیٹا، میں نے آپ سے پہلے کہا ہے، یا سیٹیں بدلیں، اڳلے محلے والے ہو، کملے بھولے بݨ کے نہ ٻیٹھا کرو اڳوں، بندہ سیاݨا بݨ کے ٻہندے، فریش ہو کے ٻہندے، اڳلے محلے تے حق زیادہ ہوندے ساݙا۔ اڳوں اڳوں ٻہݨ دا کیا فائدہ؟ جیڑھا بندہ شرمیلا ہووے نا، ٻچہ جوان، او ذرا پچھوں شچھوں تے ٻیٹھا کرے۔ شرمیلا ٻچہ گھر اچ بکھ مردے، ماء توں روٹی نہیں منگدا، ساکوں داد ݙیندے۔ ہتھ چاؤ چا، فریش ہووو، حیدری۔ پکھے شکھے بند تھی ڳن، مولا کرے چلسن، ورنہ ساݙی قسمت۔ نصیب دی ڳالھ ہے نا۔ اے اڳے مسے ٻیٹھن، جنریٹر ہووے تاں چلو، اے چل ونڄن ہا۔ چل ویندن سے۔ پہلے زمین ہے ہی نہیں۔ مینوں لطف آندا پئے ڳالھ کرݨ دا، جناب کوں لطف آسے۔ سارا پاݨی آ، ہݨ ترائے حصے پاݨی، جیویں ݙسایم، ہک حصہ زمین ہے۔ پہلے ہا ہی سارا پاݨی بیٹا۔ علامہ محمد باقر مجلسی علیہ الرحمہ فرمیندن، اوندا دل بݨ ڳیا جیندا دل نہیں۔ اے خانگڑھ ہے سئیں، فخر بھائی، اے ساݙی مٹی ہے، اے ساݙی سرزمین ہے سئیں۔ اتھاں بڑا کرم ہے جناب سیدہ دا، اے بڑے کمال دے عزادار ہن سرکار۔ جیوو پئے۔ تساں زندہ باد، ملک جعفری صاحب صحت ݙیوے تہاکوں۔ اوندا دل بݨ ڳیا جیڑھا دل رکھدا ہی نہیں۔ اللہ نے فرشتیاں کوں حکم ݙتا کہ جیڑھی اے پاݨی ہے نا، ایندے اتے تیز ترین ہوا چلاؤ۔ تیز ترین ہوا چلائی ملائکہ نے، فرشتیاں نے حکم خدا دی تعمیل اچ۔ لہراں اٹھیاں، بہت وݙیاں وݙیاں لہراں، جیویں سمندر ویندوں ݙیہدوں تے لہراں اٹھدیاں۔ جھڳ بݨی۔ اللہ ملائکہ کوں حکم ݙتا، جیڑھی جھڳ بݨدی پئی، اینکوں کٹھا کرو۔ او جھڳ کٹھی کیتی، او ہک نقطے دی شکل اچ بݨ ڳئی۔ او جھڳ، ہوں نقطے تے اڄ حسین دی مجلس ٻیٹھے سݨدے ہو۔ اللہ اکبر۔ چل ڳئے، چل ڳئے، چل ڳئے۔ پریشان نہ تھیوو، خوش تھیوو ٻیٹھے۔ گرمی ہے یا سردی ہے، ذکر حسین دا ہے۔ ہمیشہ موسم ہردن، عزادار نہیں ہرے کݙہیں۔ کیونکہ جناب سیدہ دی بارگاہ اچ میں بڑا مطالعہ کیتا جناب سیدہ دی ظاہری زندگی دا۔ حسین دی پاک اماں اللہ توں صرف ݙو دفعہ دعا منگی ہے، ݙو چیزاں منگین۔ اور ݙوہیں کوں میں جھکدا ہویا نہیں ݙٹھا۔ بتول یا علمدار منگے یا عزادار۔ جیڑھا ہتھ چا ڳئے، ہتھ جعفر صادق مولا توں خیرات پیا گھندے۔ مار امداد۔ سر۔ علی مولا۔ شرماؤ نہ یار، جیڑھے جوان ٻیٹھے ہو۔ حیدری۔ ہکو نعرہ، لمبے نعرے دے موڈ اچ نہیں میرا لالا۔ ہکو نعرہ، ہتھ اچے جواناں دے، حیدری۔ تساں عزادار تشریف فرما ہو، جناب سیدہ دی تہاݙے نال دعا ہے، مخدومہ تہاݙے اتے رحم کرم فرمیسن۔ ایویں کھلو ٻیٹھے، منہ نہ بݨا ٻہو علی دے ذکر اچ۔ جے نہیں جعفر چنڳا لڳدا تے ٻہݨا ہی نہیں۔ میرے بعد جیڑھا پڑھے اونکوں سݨ گھنو۔ ٻہہ ڳئے ہو تو بس ہݨ کھلو تو ٻیٹھے۔ ڳل ڈھیر ساری کرݨی ہے نا، دل پیا کریندے۔ گھر ہے نا ساݙا سئیں۔ کݙاں کݙاں تے علاقے چ آندے ہیں تے اپݨی زبان وچ پڑھݨ دی توفیق مولا ݙیندے۔ ساکوں خود کوں لطف آندے۔ سرائیکی بڑی کمال دی زبان ہے سرکار۔ او زمین بݨ ڳئی۔ اے خاک شفا تے ہتھ ہے، شبیہ قبر حسین تے ہتھ ہے۔ ہک حرف دا جھوٹ نہیں۔ جھوٹ بندہ بیٹھک اچ دیرے تے ٻولے تے اللہ لعنت کریندے۔ میں قبر حسین تے کھلو کے کیوں ٻولیساں جھوٹ؟ اے ہتھ ٻدھی کھڑا، جملہ وصول کرݨے۔ زمین بݨ ڳئی، خلق ہو ڳئی۔ حضرت علامہ محمد باقر مجلسی فرمیندن، بلکہ شیخ صدوق علیہ الرحمہ ہی لکھیے، اے جݙاں بݨ ڳئی ہے نا زمین، خلق تھی ڳئی ہے، اے کمبدی پئی ہے، ایندے اچ تھرتھراہٹ ہے، زمین اچ قرار نہیں، زمین اچ سکون نہیں، زمین اچ ٹھہراؤ نہیں۔ حضرت جبریل اللہ دی بارگاہ اچ ہتھ ٻدھ کے آکھیا، پروردگار، اے بݨ تاں ڳئی ہے، تیݙے حکم نال رکدی نہیں۔ اللہ آکھیا، اگر میں بݨوائی ہے تے ایندے قرار دا، ٹھہراؤ دا، ایندے رکݨ دا انتظام ہی میݙے کول ہے۔ علم اچ میݙے ہتھ ہے تے جیڑھا جوان ہتھ نہ چا سڳے، سئیݨ توں اپݨے ظلم دی معافی منگیں۔ کیڑھا ہتھ نال ظلم کر ٻیٹھاں کہ میں علی کوں سلام ہی نہیں کر سڳیا۔ ہتھ چا گھنیں تے تیݙی دعا قبول ہے، نہ ہووے میکوں فون کریں، میں ذاکری چھوڑ ݙیساں۔ جݙاں جبریل اللہ کوں آکھیا نا، اے ٹھہردی نہیں، اللہ آکھیا، ایندا انتظام میݙے کول ہے۔ کیا؟ اللہ آکھیا، فوراً جبریل زمین تے ونڄ، جیڑھا زمین دا وسط ہے نا، درمیان ہے، اوں درمیان اچ توں اپݨی ملکوتی انگلی دے نال لکھ، یا علی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تہاکوں واہ واہ ہے جیڑھے ہتھ چا کے علی کوں سلام ٻیٹھے کریندے۔ جیندی چھت علم ہے، ہک واری ہتھ اچے، حیدری۔ جیوو پا میرا چن۔ بسم اللہ سر۔ تھکو نہ جیڑھے جوان اکبر دے نوکر ٻیٹھے ہو، حیدری۔ اے خان گڑھ ولایت دی سرزمین ہے۔ پتہ عشق کیا ہوندے چاچا؟ عشق جیڑھا آل محمد نال اساں عشق کریندے ہیں، علی نال، او پتہ اوندے معنی کیا ہن؟ بھئی صرف اپݨے مولا دی سݨنی ہے تے مولا کوں ہی ݙیکھݨے۔ جیڑھا بھونکدا ودے اوندی سݨنی نہیں۔ ہک، ݙو، جیڑھا ہتھ ٹکر کھا سڳدے، ہتھ علی کوں سلام نہیں کر سڳدا؟ ہتھ اتنے تک ویندے تے علی دے سلام واسطے نہیں چمدا؟ آپ کی کیا بات ہے، میں نوکر ہو گیا، قبر تک نوکر۔ اڳلے جملے تے، اے میرا وعدہ ہے منبر تے، مرݨے، موت حق ہے، حق توں بندہ اکھ نہیں پھیر سڳدا۔ کبوتر اکھیں بند کر ٻہے، ٻلی ݙیہدی ہے۔ ہاں، موت توں ݙرݨا ہی نہیں چاہیدا، کیونکہ اساں بے وارث نہیں۔ بس ایݙوں اساں قبر اچ ونڄݨے تے اوݙوں علی مل ونڄݨے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ٻاہر آلے روندے روندے ٻیٹھے ہوسن، اساں علی کوں ٻیٹھے سلام کریندے ہوسوں۔ ایں گرمی اچ جیڑھے ہتھ چائی ٻیٹھے، میرے بزرگ چائی ٻیٹھے ہن، ٻچے خوش تھی ٻیٹھے ہن، جوان، بزرگان، سارے حلالے کوں سلام پیا کریندا۔ ایں پاسے آلے قبر اچ ونڄ کے میں خان گڑھ آلیو، 15 شوال دے حوالے نال امیر المومنین علیہ السلام دی بارگاہ اچ فرشتیں دے سوال و جواب دا جواب میں بعد اچ ݙیساں، انہیں کوں آکھساں رکو ذرا میں مولا نال ڳل کراں، تہاݙا میں سلام ہی پیش کریساں تے گواہی ݙیساں۔ مولا گرمی ڈھیر ساری ہئی، 15 شوال ہئی، خان گڑھ دی سرزمین ہئی، امام بارگاہ تیݙے موالے جملے دا حق ادا کیتا، اتنی گرمی اچ نہ ٻلیسو تاں تاں ہی ݙسیساں مولا کوں ونڄ کے۔ جݙاں جبریل زمین دے درمیان تے آ کے لکھے نا یا علی، زمین کوں سکون آ ڳئے، زمین کوں قرار آ ڳئے، زمین ٹھہر ڳئی ہے، زمین رک ڳئی ہے۔ ہݨ حضرت جبریل دا منہ لہہ ڳئے۔ اللہ آہدے تیݙا منہ کیوں لہہ ڳئے؟ اوں آکھیا پروردگار تیں میݙے مرشد علی دا ناں زمین تے چا لکھوائے۔ آدم دے ٻال زمین تے پیدل ٹرسن، معاذ اللہ اگر کہیں دا پیر علی دے ناں دے قریب توں ہی گزر ڳیا، توں جلال اچ آ ونڄݨے تے قیامت برپا کر ݙیوݨی ہے۔ ایندی حفاظت، اللہ آکھیا اگر میں لکھوائے تے ایندی حفاظت دی میرے کول انتظام ہے۔ کیا؟ اللہ آکھیا جتھاں تیں علی لکھے اتھائیں کعبہ رکھ ݙے۔ اے ہتھ نہیں وی کشکول ای جیڑھا علی دی بات۔ حیدر، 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 حیدر۔ جیندی چھاتی علم ہے ہک واری تے ہتھ چاؤ چا، نوکر ہاں تہاݙا، حیدری۔ جوانی بزرگاں سلامت رہن۔ سائیں راضی ہو۔ ایں پاسے آلے جیڑھے ٻچے جوان ٻیٹھے ہو، احسان کرو، حیدری۔ او ڳلی آلے تک ہر عزادار کوں سلام۔ جیڑھا مسکراندا ٻیٹھے کݙاں ݙکھ، بسم اللہ۔ ولا ݙس۔ اللہ آکھیا جتھاں تیں علی لکھے۔ کعبہ رکھ۔ اے پیر رکھیسن؟ اللہ آہدے میں انہاں کوں سجدے نہ کرواواں۔ جیڑھا منہ لہہ ڳئے، او علی دی جان چھوڑے۔ جعفر نال دشمنی یا پیار رکھݨا حلالی حرامی دی نشانی نہیں۔ علی نال محبت رکھݨا حلالی حرامی دی نشانی ہے۔ جعفر نال لڑݨی تے ڳلی اچ لڑ گھنسوں۔ اتھاں تاں خوش تھی ٻہہ۔ ہائے، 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 ہائے۔ قلندر! وسو پئے علی دے نوکر۔ سدا سکھی رہو میرے حسین دے عزادار۔ تساں جیوو، جتنا دل آہدے اتنا جیوو۔ جݙاں جیوݨ توں جی بھریج ونڄے، وت مولا دے کول۔ مولا دی قسم ہے، میں دنیا دے 16، 17 ملکاں اچ ڳیاں، دنیا دے ہر مذہب دے بندے کوں ݙٹھے سے، ݙو چار کتاباں ہی مذاہب دیاں پڑھیاں سے۔ ہک کم ایہو جئے مہر امداد، خضر بھائی، ہک کم جیڑھا صرف شیعہ کریندن، ٻیا زیادہ کریندا ہی کوئی نہیں، صرف شیعہ۔ کیا؟ اساں، ساݙا دوست بزرگ عزیز دنیا توں رخصت ہو ونڄے، اونکوں کفن وی پویندوں، غسل وی ݙیندوں، حنوط وی کریندوں، جریدتین وی کریندوں، روندے کھڑوں، ڳل لڳے کھڑوں، جنازہ چائی کھڑوں، جنازہ پڑھدے ہی ہیں، قبرستان ہی گھن ویندے ہیں، قبر ہی کھٹی کھڑوں، اونکوں قبر اچ لٹیندے ہی ہیں۔ وت ہک ساݙا جوان قبر دے اندر ٹر ویندے، اوندے مونڈھے پکڑ کے ہوں موئے ہوئے کوں آہدے، سݨ بھئی۔ جیڑھا ہتھ نہیں چا سڳیا، اللہ کرے شیعہ نہ ہووے۔ باقی جیڑھا ہی ہے مہمان ہے ساݙا۔ کیا بات ہے خان گڑھ دی، کیا بات ہے میرے وطن دی، کیا بات ہے حسین دے موالے نوکراں دی۔ ایویں ہے نا؟ تلقین اساں نہیں لکھی، معصوم دا حکم ہے میرا پتر، جیڑھے سر ٻیٹھے مریندے ہو۔ قبر اچ علی دا شیعہ سݨدے، اتھاں تاں جیندے ٻیٹھے ہو ماشاءاللہ۔ تو مولا تہاݙے زندگیاں کرے۔ قبر اچ ونڄ کھڑدے نا، مونڈھے قینچی مریندوں تے مونڈھا پکڑیندوں۔ اسمع، افہم، یا فلاں ابن فلاں، پیو دا ناں ہی چاوݨے۔ معصوم دا حکم ہے کہ اوندے والد دا ناں چاوݨے۔ جتھاں آوݨے نا، یا فلاں ابن فلاں، اتھاں ہی اوندے مونڈھے ہلاوݨے، اوندا ناں چاوݨے، وت اوندے پیو دا ناں ہی چاوݨے۔ چونکہ ساکوں قیامت آلے ݙیہاڑے پیو دے ناں نال سݙیسوں۔ اسمع، افہم، تساں جیوو، سݨ، سمجھ۔ اذا اتاک الملکان المقربان، ہݨے تھوڑی دیر توں بعد تیݙے کول ݙو فرشتے آسن اللہ دی طرفوں۔ لا تخف ولا تحزن، نہ ݙرݨے، نہ خوف کھاوݨے، نہ حزن کرݨے۔ قل فی جوابہما، انہاں ݙوہائیں فرشتیاں دے جیڑھے سوال ہن، انہاں دے جواب اے اے ݙسݨن۔ ترائے طبقے ہن میرے مذہب شیعہ دے، ترائے، جنہاں تے میرے مذہب دی چھت کھڑی ہے۔ علماء، فقہاء، فقراء۔ قلندر، شمس، اے فقیر ہن، اے ترائے طبقے ہن۔ اے علامہ چا میرا ہتھ ہے، اٹھی کے ٻولو تے داد تھوڑی۔ ویسے نہ اٹھائے نا، بھاویں میں پیا آہداں، اے ساݙا رواج بݨ ڳیا نا، اٹھی کے ٻولو تے داد تھوڑی ہے۔ میں سچی مچی پیا آہداں، جبریل آ کے واہ واہ کرے تے داد تھوڑی ہے، انہاں دا جملہ بڑا وݙا ہے۔ میں ترائے بزرگاں دے تریے طبقے تے میں پچھے۔ میں کہ قبلہ او مر ڳئے، وچھڑ ڳئے، غسل ہے، جنازہ ہے، قبر ہے، کھٹی کھڑوں، سمائی کھڑوں، وت اوندے مونڈھے ہلا ہلا کے کھڑے آہدوں سݨ، او سݨدے؟ انہاں تریاں بزرگاں اڳوں میݙے توں پچھے، علی ولی اللہ پڑھدا؟ کیا بات ہے؟ جیندا پھیپھڑا نہیں او چپ رہے، جیندا پھیپھڑا ہے علی دے ناں تے خرچ کرے یار۔ ہتھ اچے، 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 نوکر علی دے، حیدری۔ نوکر ہے نا تہاݙے سر، خادم ہو ڳئے۔ کتھوں نعرہ ہے؟ ہتھ اچے، حیدری یار۔ بسم اللہ۔ ہاں، اے ݙسیندا۔ تلقین عربی وچ ہے۔ اوئے چاچے کوں رباعی پڑھݨ ݙے، نہیں ٻاہندا چاچا ہی۔ ہاں، ہاں، پڑھ، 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 پڑھ۔ ہئی آخری۔ ہائے، ہائے، ہائے۔ اے ݙسیندا۔ او خیر ہے، خیر ہے، چپ کر۔ سیاݨا۔ سݨ، میں کہیا سݨدے تے سمجھدا ہے۔ انہیں کہ علی دی ولایت دا اقرار کریندا سی؟ کریندا۔ انہیں کہ سݨدے۔ تے میں کہ سمجھدا ہی ہے؟ انہیں کہ مولا دی ولایت دا اقرار، جی کریندا۔ انہیں کہ سمجھدا ہی ہے۔ ہݨ جملہ ہے۔ ہݨ ایں آکھیں، ایں آکھیں، اݙ کے آکھیں، تیݙے کول آ ونڄاں، ہݨ کیویں کراں تے تیکوں جگاواں؟ تساں سوہݨا ٻیٹھے سݨدے ہو، پر ہݨ جملہ بڑا وݙا ہے۔ میں کہ سرکار سݨدا ہی ہے، سمجھدا ہی ہے۔ اساں جو 500 بندہ اوندی قبر دے اتے کھڑے تے اوکوں بڑے تے سݨ، او سݨدا ہی ہے، سمجھدا ہی ہے، ساݙے نال کیوں نہیں الیندا؟ انہیں کہ چل کم کر۔ اس وقت اس کی قبر میں علی بیٹھا ہوتا ہے، وہ تیرے جیسے سے بولتا ہے؟ واہ، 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 واہ۔ ہک، ݙو، جیڑھے ہݨ تک ہتھ پئے چمدے ہن، ہتھاں تے کتنی راضی ہے میری مخدومہ۔ جیڑھے ایں گرمی اچ ہتھ چائی ٻیٹھے ہو، تہاݙے ہتھیں کوں خالی نہیں پئی ولیندی میݙی سیݨ۔ اچا ٻولو۔ الحمدللہ تہاݙے اندر علی ہے، تساں تازہ دم ہو۔ اللہ آکھے اتھے کعبہ رکھ، جتھاں تیں علی لکھے۔ اے پیر رکھیسن، سجدے کریسن۔ چار دیواریں اللہ دے گھر دیاں۔ چار۔ کعبہ گول نہیں، چورس ہے۔ ہک، ݙو، ترائے، چار۔ زیارت کریندے نہیں کعبے دی؟ ہݨ تے نیٹ دا دور ہے۔ اے زوم کر کے ݙیکھو تے اللہ دے گھر دی زیارت تھی ویندی ہے۔ دیواراں چار ہن، ہر دیوار دا علیحدہ علیحدہ ناں ہے۔ یار کیا بات ہے یار، یار کیا بات ہے یار۔ ایں جملے تے دنیا نہیں ٻولے جتھاں میرا گھر ٻول پئے۔ اللہ دا گھر ہے۔ اچھا، ہݨ داد ݙے کے پھس ڳئے ہو؟ ہݨ میرے کوں یقین ہو ڳیا نا کہ خریدار ہن۔ کعبہ اوندا گھر ہے جینکوں گھر دی لوڑ نہیں۔ اللہ لا مکان ہے، اونکوں میں لا مکان نہ مناں تے مشرک، اوندا مکان نہ مناں تے کافر۔ ایں پاسے والے ٹھیک ہو ڳئے۔ اللہ کوں لا مکان نہ منوں سئیں تے مشرک بݨدے ہیں، جے اوندا مکان نہ منوں کعبہ تے کافر بݨدے ہیں۔ شرک اور کفر دے درمیان پھس ڳئے ہیں۔ میں کہ پروردگار، جݙاں تیکوں گھر دی لوڑ ہی نہیں، تے اے زمین تے گھر بݨوایا کیوں ہئی؟ ایندی وجہ کیا ہے؟ حضرت ابراہیم علیہ السلام اساری کریندے ہن کعبے دی دیواراں دی۔ حضرت اسماعیل علیہ السلام پتھر چا کے ݙیندے ہن۔ اور حضرت جبریل علیہ السلام گارا۔ پتہ ہئی پہلے نا؟ ہیں واسطے داد نہیں ݙتی۔ واہ واہ۔ حضرت ابراہیم علیہ السلام اساری کریندے ہن۔ حضرت اسماعیل علیہ السلام پتھر چا کے ݙیندے ہن۔ واہ جعفر۔ حضرت جبریل گارا۔ ابراہیم بھی علیہ السلام ہے، اسماعیل بھی علیہ السلام ہے، جبرائیل بھی علیہ السلام ہے۔ پتہ نہیں کیا ہے علی، جیندی آوݨ آلی جگہ کوں بݨاوݨ آلے علیہ السلام ہن۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جیڑھا ہتھ چاوے ڳئے، اوکھی ڳل تے بلند ہوئے، غازی دی قسم ہے۔ مینوں حسین علیہ السلام دے آخری سجدے دی قسم ہے، اوکھی ڳل تے بھائی جانے ٻولے نے۔ ابراہیم بھی علیہ السلام۔ میں چھڑ ڳیا، ہݨ میں داد توں بے نیاز ہاں، تساں خوش تھی ٻیٹھو۔ حضرت ابراہیم علیہ السلام کعبے دا معمار ہے۔ ٹھیک ہو ڳیا نا جی؟ چار دیواراں ہن کعبے دیاں، ترائے دیوار۔ اور جݙاں حج تے ونڄے نا بندہ، حج دا موسم آندے، اڳوں نیڑے آوݨ والا ذی الحج اچ، تے کعبے دا غلاف او الٹ ݙیندن۔ بالکل اللہ دے گھر دیاں دیواراں صاف صاف نظر آندین، تاکہ بندہ رڄ رڄ کے زیارت کرے۔ اور جݙاں تہاکوں مولا نصیب کرے تے ونڄا ہے، یا جیڑھے حاجی صاحبان ٻیٹھے نو گواہی ݙیسن، دیواراں چار ہن کعبے دیاں، ترائے دیواراں بالکل ٹھیک ٹھاک ہن۔ جتھاں میرا دل کرنے میں تہاݙے توں داد گھن گھننی ہے۔ اڄݨ تساں کمال کیتی ٻیٹھے ہو۔ ہݨ ضرورت نہیں نا کہ میں کھپاں، تساں سݨدے جو سوہݨا ٻیٹھے ہو۔ دیواراں چار ہن۔ فخر بھائی کھلو تاں ٻیٹھے یار۔ غازی دا ناں ہے، میں سویر دا آیا تاں میں تیکوں آکھݨ لڳا کھل ٻیٹھا۔ اڄݨ ہی نہیں وی کھلدا۔ مسکراوݨا چاہیدا ہے۔ کجھ بندے ایسے ہوندے ہن جنہاں دے چہرے دی مسکراہٹ دے اساں لوگ عاشق ہوندے ہیں۔ او تہاݙے چہرے ہن۔ علی والے دے چہرے تے مسکراہٹ ہووݨی چاہیدی ہے۔ تہاݙے چھیویں مولا ٻیٹھے ہن جنہاں دا اڄ ݙینہہ پئے منیندے ہو۔ تے ہک بندہ ڳیا بازار، سرکار اونکوں ݙٹھا بھئی بازار ویندا پئے۔ وت تھوڑی دیر توں بعد او ولے۔ سرکار اپݨے نوکراں کوں آکھیا، جݙاں بازار ڳیا نا، تے ایندے کھاتے چ اتنے گناہ ہن بھئی ڳݨݨ توں دور ہن، شمار ہی بندہ نہیں کر سڳدا۔ ہݨ اے بالکل پاک صاف، ایندے ذمے گناہ ہی کوئی نہیں۔ انہیں کہ سرکار ڳیا تاں بازار ہے، تے گناہ کیویں معاف تھی ڳئن؟ سرکار فرمیندن، جݙاں اے بازار ڳئے تے اللہ فرشتیں کوں آکھیا، او فرشتے، جی مالک، ایندے میرے بندے دے جیڑھا دفتر اعمال دا دفتر ہے نا، جتنے ایندے گناہ ہن، ختم کرو، مٹاؤ، خط تنسیخ پھیرو۔ فرشتیں اللہ کوں پچھیا، نہ ہی نماز پڑھی ہے، نہ روزہ رکھے، نہ تسبیح پڑھی ہے، نہ صدقہ ݙتے، نہ خیرات ݙتی ہے، نہ دعا کیتی ہے، کجھ ہی نہیں سی کیتا۔ تے پروردگار گناہ سارے کیویں معاف؟ اللہ آکھیا، تہاکوں پتہ نہیں؟ جݙاں اے بازار وچ ویندا پیا نا، تے کوئی علی دا شیعہ ٹکرے، اے اونکوں ݙیکھ کے تے کھل پئے۔ ہائے ہائے ہائے۔ جیڑھا علی دے شیعہ دی مسکراہٹ دی وجہ توں گناہ معاف ہوندے نے، تاں تہاکوں بار بار تہاݙی منت کریندا سئیں، کھلا کھل پوو۔ جیڑھا ٻول سڳدے ہک واری غازی دے بابے واسطے ٻولے یار، حیدری۔ ایں پاسے علی ہتھ چاؤ چا، وݙے بندے کہن وے، علی سب توں وݙا ہے، ہتھ اچے، حیدری۔ ٹائم ہی ڈھیر سارا گزر ڳئے وے، پتہ ہی نہیں لڳا۔ انعام ݙے ٻیٹھا، چلو نال نال۔ چار دیواراں اللہ دے گھر دیاں۔ بسم اللہ سئیں۔ شالا وسو پئے۔ حسین راضی ہووے۔ میں حسین دا نوکر، تہاݙا بیٹا، کسے دا بھائی، گھر ہی میݙا، وطن ہی میݙا، تساں میݙے۔ لاہور ونڄ ٻہݨا کوئی جرم تھوڑا ہے۔ ہاں تاں تہاݙے نہ سئیں۔ ترائے دیواراں ٹھیک ٹھاک ہن۔ ہک دیوار ہے جیندے اچ ہک لکیر ہے، ہک دراڑ ہے۔ پچھݨا چاہیدا نا، میں تاں پچھاں ہی پچھاں۔ تساں شاید تھکے ہوئے ہووو حج دے دوران، لیکن میں تھکاوٹ شکاوٹ ہوئی تاں میں پچھاں ہی پچھاں۔ بھئی بابا، دیواراں چار ہن میرے اللہ دے گھر دیاں، اوں رحمان تے رحیم دا گھر ہے۔ اے کیا تھیا ہا؟ کیا بات ہے۔ چلو سائیں، او ݙسن تے بھاویں نہ ݙسن، میں جیڑھے چھوٹے چھوٹے ٻال میرے اڳوں ٻیٹھن، میرے ٻچے، میرا فیوچر، ساݙا کل، ساݙا مستقبل، مولا انہیں دا زندگیاں کرے، میں انہیں ٻچے کوں تاں سمجھاواں نا بھائی جان۔ چلو بزرگ تے ڄاݨدے ڄاݨدے، لیکن جملہ میں پٹھا آکھݨے، سدھا نہیں آکھݨا۔ جیڑھا پٹھے جملے کوں سمجھے او ݙیویسے۔ میں ݙسیندا میرے ٻچو، اڄ توں 1400 سال پہلے ایں دیوار دے نال علی دی اماں نہیں، ابو طالب دی زوجہ آئی ہئی۔ شاباش! تہاݙا اٹھ کے ٻولݨا میرے واسطے ایوارڈ ہو ڳئے۔ بس ایہو تمغہ ہے جو علی دے نوکر خوش ہو ونڄن۔ ہائے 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 ہائے۔ ہائے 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 ہائے۔ ہائے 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 ہائے۔ تھکائے نہیں، تھکائے نہیں، ہتھ اچے، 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 جلدی، جلدی، حیدری۔ 22 ربیع الاول، کربلا خان گڑھ، ناظم منبر منتظر مہدی صاحب، باحکم جناب خضر عباس بھائی صاحبان، حاضری ݙیسوں سئیں۔ اعلان اچ میری داد کھا ڳئے، او وی چپ کر ڳئے۔ علی دی پاک اماں، حضرت ابو طالب دی زوجہ۔ اساں خان گڑھ آئے ہیں، ہک جملہ پیا آندا تے اتنا وݙا، اتنا وݙا، اتنا وݙا، جتنے تہاݙے اندر علی ہے، جتنے تہاݙے اندر معرفت ہے، جیندے اندر جتنی محبت ہوسی، اتنی او داد ݙیسے۔ باقی تو زبردستی کریسوں، کھس کھس گھنسوں، خیر ہے۔ ویسے اٹھی کھڑو تے داد تھوڑی ہے، مولا دی قسم ہے تھوڑی ہے، غازی دے علم دی قسم ہے تھوڑی ہے۔ اپݨے آپ کوں داد ݙیساں، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جان چھٹی خان گڑھ آلیں دی۔ ساکوں تاں نہیں پتہ خان گڑھ اچ امیر کتنے ہن تے غریب کتنے ہن، نہیں پتہ، لیکن میکوں پتہ لڳ ویندے بھئی ایں ڳلی دے وچ کتنے امیر رہندن تے کتنے غریب رہندن۔ تیکوں کیویں پتہ لڳدے؟ تساں میرے کوں پچھ سڳدے ہو۔ میں کھیݙدے ہوئے ٻالیں کوں ݙیہداں، ٻال دا کھݙوݨا ݙسیندے۔ اوکھی ڳل ہئی نا بڑی، اے میں کوئی الجبرا کھڑا پڑھیندا نا تہاکوں، جیڑھے سر ٻیٹھے اڳوں مریندا۔ سیٹاں بدلو، اٹھو۔ نہیں تاں داد دے ہتھ چھوڑ۔ سویر دے تنگ ٻیٹھے کریندے ہو۔ ٻال دا کھݙوݨا ݙسیندے بھئی ٻال امیر گھر دا ہے یا ٻال غریب گھر دا ہے۔ میݙا ٻال ہوسے تاں 10 روپے آلی کار کوں دھاڳا ٻدھی ودا ہوسے، او وی کہیں دا ٻال کھس ویسے۔ تہاݙے ٻال ہوسن تے قیمتی کھݙوݨے ہوسن۔ کھݙوݨا ݙسیندے نا بھئی ٻال امیر گھر دا ہے یا غریب گھر دا ہے۔ چلو خان گڑھ اے نہ آکھے بھئی اتنے سال بعد آئے تے ہتھ ہی نہیں سی ماریا۔ جیویں آکھے میں منگاں۔ تیکوں داد تے ݙیوݨی ہے، جملہ تاں میں حوالے کرݨا نا۔ کھݙوݨا ݙسیندے ٻال دا جو ٻال امیر گھر دا ہے یا غریب گھر دا ہے۔ پتہ نہیں کس بڑی سلطنت الہیہ دا مالک ہے علی دا بابا جناب ابو طالب، جیندا کوئی ٻال چن نال کھیݙدے، کوئی سورج نال۔ ہݨ مینوں پتہ لڳیا میں خان گڑھ آیا۔ حیدر، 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 نعرہ حیدری۔ اے یار، مرشد قلندر دا نعرہ ہولے ہولے نہیں مریندا، جے دل کریندا ٻیٹھے تے اچے ہتھ کرو، بولا بولا سخی لال قلندر۔ کیا کیا رحمت پئی وسدی ہے، کیا روحانیت پئی وسدی ہے، کیا نورانیت پئی وسدی ہے، کتنی راضی ہے میری مخدومہ، الحمدللہ۔ اے بس ہلے کہ ہتھ چاتا چا کرو، خیر ہے، خیرات ملدی ہے مولا دے بوہے توں۔ ابو طالب دی زوجہ، علی دی پاک اماں ایں دیوار دے قریب آئے ہن۔ ایں دیوار تے ہک در بݨیا، ہوندا نشان ہے۔ ڳالھ اتنی ہووے ہا تاں میں کھپاں نہ ہا۔ اے تاں سارے کوں پتہ ہے بھئی علی دی اماں واسطے دروازہ بݨے تاں ہوندا نشان ہے، اے تاں تہاکوں ہی پتہ ہے۔ ڳالھ اڳلی ہے نا، اڳلی ڳالھ ہے۔ تساں آکھسو بھئی کعبہ اوہو کھڑے تے نشان ہی ہے، ایویں ہووے ہا تے ولا میں کیوں ایں کراں ہا؟ مخدوماں دے ونڄݨ توں گھن کے اڄ تک، ہݨ قیمت میری بݨ ڳئی وے، غازی دا واسطہ نے بݨ ڳئی نے۔ بی بی دے ونڄݨ توں گھن کے نا اڄ تک 10 دفعہ کعبہ دوبارہ تعمیر تھئے، 10 دفعہ۔ میں ہوواں تاں میں داد ݙے چھوڑاں۔ میں پڑھدا چنڳا نہیں، میں سݨدا بڑا چنڳا۔ ہر بندہ پڑھ ہی نہیں سڳدا، ہر بندہ سݨ ہی نہیں سڳدا۔ 10 دفعہ کعبہ دوبارہ بݨے۔ اے جیڑھی ہݨ کعبے دی اساں زیارت کریندے ہیں، اڄ توں 100، 125 سال پہلے سعودی عرب دے شہزادیاں نے تبرک دے طور تے دوبارہ تعمیر کیتی ہئی۔ جیڑھی اس توں پچھلی عمارت ہئی، او اڄ توں 400 سال پہلے ترکی دے شہنشاہ نے تبرک دے طور تے دوبارہ تعمیر کیتی ہئی۔ کہیں ویلے کعبے دے اتے حملے تھئن، وت کعبہ تعمیر تھئے۔ کعبے تے اڳ دے گولے ورسائے ڳئے، وت کعبہ تعمیر تھئے۔ کݙاں طوفان آئن، وت کعبہ تعمیر تھئے۔ او خان گڑھ، زندہ معجزہ ہے نجف دے شاہ میݙے مرشد علی دا۔ جݙاں مستری تے انجینئر کعبے دی تعمیر مکمل کر کے پچھوں تے ہٹدن، وت لکیر۔ ہائے، ہائے، ہائے۔ ہتھ اتھائیں، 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 اتھائیں تے ہتھ تلے نہ کرے، 2 سیکنڈ غازی دا واسطہ ہے۔ وت نشان، وت لکیر، وت دراڑ، ہتھ تلے نہیں کرݨے۔ پیسہ، روپیہ، درہم، دینار، سونا، چاندی، ہیرے، جواہرات، یورو، ڈالر خرچ کیتے ڳئے۔ اے لکیر مٹے، اے لکیر مٹے، اے لکیر مٹے، اڄ تک نہیں مٹی۔ چا چان چھوڑ ساݙی مولوی تے کہیں ٻئے کوں کافر آکھ، تاکہ تیݙا روٹی ٹکر چلدا رہے، ورنہ ساکوں آکھ تے آکھی رکھ، جݙاں دنیا دیاں طاقتاں مل کے علی دی ہک لکیر دا مقابلہ نہیں کر سڳے، ملاں توں علی دی غدیر دا کتھوں مقابلہ؟ علی حق، حق۔ جیڑھے خوش ٻیٹھے ہو، ہک واری تاں کھلو بھائی۔ جیڑھے خوش ٻیٹھے ہو، جیڑھے علی کوں نوکر ٻیٹھے ہو۔ او کھڑی ہے لکیر۔ کعبہ ولا بݨیندن وت لکیر۔ میکوں ہک ڳالھ سمجھ آئی ہے بھئی حج دے جتنے ارکان ہن، جتنے واجبات ہن، او تاں بندہ ادا کریندے ہی کریندے۔ ویسے حج دا مقصد میکوں ہک نظر آئے بھئی اللہ بندے کوں کفن پوا کے، ٹنڈ کروا کے منویندا علی پئے۔ اے بزرگاں دے جذبہ ہے، اے تہاݙے جوانیں دی مودت ہے، تہاݙے اندر عشق مرتضیٰ جو ہو جاتا تساں تھکدے نہیں وے پئے۔ حسین دی اماں تہاݙے تے راضی ہووے۔ جی۔ ہائے، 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 ہائے۔ مولا دی قسم ہے، اے تے اوہو علی ہے جیڑھا اساں ڄاݨدے ہیں۔ پتہ نہیں او علی کیا ہے، جیکوں خود علی ڄاݨدے، جیکوں خود رسول ڄاݨدن، جیکوں اللہ ڄاݨدے، جیکوں سئیں ڄاݨدن۔ اے کن نپی کھڑے ہیں۔ چار دیواراں اللہ دے گھر دیاں۔ کیوں کعبہ بݨوائے؟ تھک تے نہیں وے ڳئے؟ آکھو تاں بس چا کروں۔ خیر ہے، گھر دی ڳالھ ہے، چھٹی چا ݙیو، مزہ آ ڳئے۔ تیں کیوں کعبہ بݨوائے زمین تے؟ اے توجہ۔ اللہ آکھے چار کم ہن جنہاں واسطے میں کعبہ زمین تے بݨوائے۔ کم چار ہن۔ طواف کرݨ والے واسطے، رکوع کرݨ والے واسطے، سجدہ کرݨ والے واسطے، اٻاسی مارݨ والے واسطے نہیں۔ تے اعتکاف وچ ٻہݨ والے واسطے۔ ڈھیر سارا سفر کر آیاں، اے مجلس پڑھدے، اے نہیں کہ پچھوں کر آیاں، نہیں، تہاݙے سامݨے ہی تھاؤں۔ ہک جملے واسطے کیتی کھڑا۔ ہوندی خیرات منگدا کھڑا، سائن توں وی، تہاݙے توں وی۔ چار کم ہن، طواف، رکوع، سجدہ، اعتکاف۔ کم چار ہن، لیکن ترائے کم کعبے توں ٻاہر ہوندن۔ طواف کعبے توں ٻاہر، سجدہ کعبے توں ٻاہر، رکوع کعبے توں ٻاہر۔ ہک اعتکاف ہے جیڑھا کعبے دے اندر ہوندے۔ اے ہݨے ہݨے تے مہینہ گزاری ٻیٹھو اعتکاف والا، بھل ہی ڳئے۔ ݙو چار بندہ آل محمد دے فرمان ہی پڑھ گھندا کرے، کوئی ڳل نہیں، تاکہ بندے کوں نماز، وضو، غسل، یہ وہ چیزیں یاد ہووݨیاں چاہیدن۔ جیکوں غسل نہیں آندا، او چٻل ترین بندہ ہوندے۔ جیکوں مسح کرݨ نہ آوے، او کیا بندہ ہے؟ ان دے بارے توجہ کیتی کرو۔ نوجوانو، زیادہ تر تساں، میرا بیٹا، تہاݙے تے ہݨ الحمدللہ واجبات خدا واجب ہو چکے ہیں۔ جݙاں تساں نماز پڑھدے ہو نا، بچے جوان علی والے، ہݨ جیڑھے نماز نا پر لڳ ویندن، اݙدی ودی ہوندی ہے تے ساریاں عبادتاں تے فخر کریندی ہے۔ تے نماز کوں روزہ پچھدے، حج ہی پچھدے، زکوٰۃ ہی پچھدی ہے، خمس ہی پچھدے، اڄ کیہیں پر لڳے ودے نہیں۔ آہدی اڄ میکوں علی والے پڑھے۔ واہ واہ، واہ واہ، ہک، ݙو۔ ایں پاسے والے تھوڑے تھوڑے ٹھنڈے ہن، چلو گزارا ہو ویسے، اے محلہ ٹھیک ہے، اے سامݨے والے ٹھیک ہن ماشاءاللہ۔ پچھلے سردار ہی کمال کیتی ٻیٹھے۔ اعتکاف کعبے دے اندر ہے۔ قیمت ملسے تے ٹھیک ہے، ورنہ مصائب سݨو سئیں۔ ہاں نہ، ہݨ اڳوں تنگ نہ کریساں۔ طواف کعبے توں، اے بندے پھوتاں مریندن ٹی وی تے ٻہہ کے، میں کعبے دے اندر نماز پڑھی ہے، چٻل اندر تھیندی نہیں۔ اگر ایں پاسے منہ کریسوں تے ایں دیوار کوں کنڈ تھیسے، ایں پاسے منہ کریسوں تے ایں دیوار کوں کنڈ تھیسے، کعبے دی دیوار کوں کنڈ تھیوے، کہیں نماز؟ نماز ٻاہر، رکوع ٻاہر، سجدہ ٻاہر، اعتکاف کعبے دے اندر۔ جیڑھا پہنچسے، میکوں حضرت عباس علیہ السلام دی پاک عزت دی قسم ہے، اوکوں میں داد ݙیساں۔ اور پتہ نہیں کتنی ݙیساں، اتھاں ہی ݙیساں، گاݙی چ ݙیندا ویساں، اوندی شکل میرے سامݨے رہسی، چہرہ، تے میں اوکوں آہدا ویساں، دعا ہی ݙیندا ویساں، داد جیڑھا پہنچسے، جیڑھا نہ پہنچسے، اوکوں میں پہنچیساں، بعد اوندا حق ہے کہ میکوں داد ݙیوے نا سرکار۔ اعتکاف کعبے دے اندر ہے۔ شیعہ سنی ݙوہیں علماء متفق ہن کہ اعتکاف دی کم از کم مدت 3 دن تے 3 راتیں ہے۔ نہ علی دی ماں توں پہلے کوئی ٻیٹھے۔ شاباش، شاباش، اتھاں سارے پہنچ ڳئے ماشاءاللہ۔ سارے کوں میری طرفوں واہ واہ، واہ واہ، تہاکوں واہ واہ۔ نہ علی دی ماں توں پہلے کوئی کعبے دے اندر اعتکاف وچ ٻیٹھے، نہ ہݨ تک۔ اے بندے ودے آہدے نہیں وے شیعہ ودے پھوتاں مریندن۔ علی کعبے چ آ ڳئے تے کیڑھی وݙی ڳالھ ہے، تے شیعہ ودے نعرے مریندن تے ودے گریبان کھول تے چوک اچ کھڑ کے آہدن، جشن ودے منیندن بھئی علی کعبے چ آ ڳئے۔ اے کوئی وݙی ڳالھ ہے؟ ہے او جعفر، نہیں نا وݙی ڳالھ کعبے چ آوݨا۔ چل ہݨ تے چابی تہاݙے کول ہے، کہیں ماں کوں بھیڄو۔ جیڑھا ہتھ چا ڳئے، ہتھ سائن توں خیرات گھن ڳئے۔ حیدر، حیدر۔ تھکو نہیں علی والے، ہتھ اچے، حیدری۔ تہاکوں واہ واہ، لائیو چلاوݨ والے زندہ باد۔ چاچا دعا تے کرو ٻیٹھے، ہتھ اچے، حیدری۔ ہاشمی صاحب، جے اندروں جیندی ول آئی۔ ہاں، جے جیندی ول آئی اندروں، میں علی چھوڑ ݙیساں۔ اے منہ تے مسور دی دال۔ بس کراں؟ اچھا، تیری فرمائش پوری کریندا۔ ہاں، او تاں نہیں کر کے ڳیا، میں تاں کھڑا۔ اوندی وکھری ہے جی۔ حساب کتاب پکا۔ جیوو پئے۔ ٹھیک ہو ڳیا نا سرکار؟ جاڳدے ٻیٹھے ہو نا سرکار؟ اعتکاف دی کم از کم مدت 3 دن۔ اباسی نہ مارو ٻچہ، لسی پی کے نہ آیا کر مجلس وچ۔ سویرے سویرے ٻال کوں ݙہی نہیں کھواوݨی چاہیدی، میرے ماواں بھیݨاں۔ سارا دن سوٹیاں کھاؤسے استاد توں۔ ݙہی جیڑھے دماغ سن کریندی ہے۔ سویرے سویرے ٻچے کوں دودھ پلاؤ، جوس پلاؤ، فروٹ کھواؤ، یا جو وی ہے، شربت شربت پلاؤ۔ او لسی بݨائی ٻیٹھن، مکھݨ دا پیڑا اتے چا رکھیا، اوکوں ݙو پیار گلاس لسی دے سٹے، چل ٻچہ۔ ٻال تیں افسر لواوݨے کہ پہلوان بݨواوݨے؟ باقی مکھݨ شکھݨ کھاؤ، مولا تہاکوں نصیب کرے، مسئلہ نہیں۔ اے ہتھ ٻدھی کھڑا۔ چار کم واسطے کعبہ ہے، طواف، رکوع، سجدہ، اعتکاف۔ اعتکاف اندر ہے، ٻاہر نہیں۔ وݙی ڳل، وݙے بندے۔ غازی دی قسم ہے، ہیں جملے تے ٻولو، پوری زندگی خان گڑھ میکوں داد نہ ݙیوے، میں راضی۔ لیکن زندگی دی داد چاہیدی ہے نا، زندگی دی داد چاہیدی ہے۔ اے نہ ہووے کہ ہولے ہولے ہے چا کرو تے واہ چا کرو تے میں وت اڳوں وت منگساں۔ میکوں پتہ لڳسے بھئی زندگی دی ہے کہ نہیں۔ اعتکاف دے اندر ہے۔ نہ علی دی ماں توں پہلے کوئی ٻیٹھے اعتکاف اچ، نہ ہݨ تک کوئی ٻیا ٻیٹھے۔ ہݨ جھولی چائی کھڑا، جیندے واسطے میں زندگی دی داد پیا منگداں۔ مرد کوں حکم ہے، مرد کوں، اگر اعتکاف اچ ٻہے تے مسجد اچ ٻہے۔ عورت پردہ دار کوں حکم ہے، اگر اعتکاف اچ ٻہے تے اپݨے گھر ٻہے۔ اتھائیں، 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 اتھائیں میں زندگی دی داد منگی ہے، چھوٹی موٹی نہیں۔ ایں داد نہ ݙتی تے تائیں زندگی دی پوری نہیں تھیوݨی۔ ہک ہتھ ہی تلے رہ ڳیا تے نوکر میں تیویں تہاݙا بݨساں۔ مستور کوں حکم ہے، اگر اعتکاف اچ ٻہے تے اپݨے گھر ٻہے۔ جیڑھی کعبے اچ اعتکاف اچ ٻیٹھی ہے، مرد نہیں، مستور ہے، علی دی پاک اماں ہے، حضرت ابو طالب دی پاک زوجہ ہے، لیکن عورت کوں حکم ہے کہ اعتکاف اچ اپݨے گھر ٻہے۔ اے توں آہدی ابو طالب کلمہ نہیں پڑھیا، اللہ دے ایندا تے میݙا گھر ہک ہے۔ جیو، جیو، علی دے نوکر وسو پئے۔ جیندی چھت آلا میں تائیں ہتھ نہیں چاتا، ہتھ اچے، حیدری۔ ٹائم مک ڳئے وے۔ حیدری یار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے ہݨ تک ہتھ چائی ٻیٹھے ہو، کتنی خیرات پئی ݙیندی ہے تہاکوں سئیݨ، کتنی راضی ہے میری پاک مخدومہ، جنہاں دے چہریاں تے مسکراہٹ تے بہار ہے، جنہاں دے رخسار دے اتے ولا لکھیا ہویا ہے، او کتنے خوش ہن۔ ختم ہو ڳئی پڑھائی۔ اے کعبہ ہے، اے پہلا پہلا گھر ہے زمین تے۔ آیا اوندے اچ علی ہے، گھر اللہ دا ہے۔ ݙوجھا گھر جیڑھا کعبے توں چھوٹا ہے، باقی ہر گھر توں افضل ہے، مسجد نبوی۔ بڑا احترام ہے مسجد نبوی دا، چونکہ کعبہ بیت المعمور دی شبیہ ہے، بیت المعمور ذرہ دی شبیہ ہے، ذرہ عرش دی شبیہ ہے، مسجد الحرام کعبے دی شبیہ ہے، مسجد نبوی مسجد الحرام دی شبیہ ہے، باقی ساریاں مسیتاں مسجد نبوی دی شبیہ ہن۔ ہݨ تے شبیہ کوں ݙیکھݨ نال خیر صلاح ہے نا۔ سوہرے پیارے ہن؟ نہیں؟ علی پیارا ہے؟ اچھا۔ ہائے، ہائے، ہائے۔ مسجد نبوی۔ ٻچہ پہنچ ویسے ہݨے۔ سب دے دروازے بند، جیڑھے مسجد وچ کھلدے ہن۔ صرف ݙو دروازے کھلن، ہک سرکار مصطفیٰ دا، ہک میرے شہنشاہ مولا مرتضیٰ دا۔ باقی اللہ کے سارے بند کر۔ رسول دے ݙو چاچے اڳوں تے ودھن، حضرت عباس اور جناب حمزہ۔ انہیں کہا، یا رسول اللہ، علی دا دروازہ کھلا کیوں ہے تے ساݙے بند کیوں ہن؟ مسکرا کے سرکار فرمیندن، چاچا سائیں، جائیں علی دا کھولے نا، تہاݙا ہی ہوں بند کیتے۔ نہ میں اپݨی مرضی نال علی دا دروازہ کھولے، نہ میں اپݨی مرضی نال تہاݙے بند کیتے۔ انہاں ݙوہائیں آکھیا، سائیں، اساں ہک روشن دان رکھ گھنوں مسجد دی دیوار اچ، تاکہ مسجد دی ہوا تے روشنی ساݙے حجرے اچ آوے۔ چاچا سائیں، بالکل نہیں۔ برادران اہل سنت دا اتنا بڑا عالم ہے، کوئی امام سݙیندن، امام غزالی۔ میں ڈالر ݙے کے ملک فخر صاحب قم وچوں کتاب خریدی ہے امام غزالی دی، ݙیندے ہی نہ ہن۔ 70 اوں ہک لکھی ہے، پر میں قیمت ڈھیر ساری ݙتی ہے۔ اور تہاݙے واسطے سنبھالی وداں، سہرا بݨائی وداں، تہاݙے پیش کریندا پیا جے، قبول چا فرماؤ۔ غزالی آہدے جݙاں سرکار دے ݙوہائیں چچاں نے بار بار اصرار کرݨا شروع کیتے، تکرار کرݨا شروع کیتے، سائیں علی دا دروازہ کھلیا ہے، ساکوں روشن دان دی اجازت نہیں۔ او فرمیندن، مصطفیٰ دے رحمت آلے چہرے تے سرخی جلال آئی ہے۔ فرمیندن، چاچا سائیں، میں ڳل ٹلیندا پیا ہم، جے تساں سݨݨ تے بضد ہو تاں وت سݨو۔ ہائے ہائے، میکوں اللہ حکم ݙتے، حبیب، جنہاں دی اولاد نے نطفے نال پیدا تھیوݨے، انہاں دے دروازے بند کر، تے جیندے پتراں نازل تھیوݨے، اوندا دروازہ کھول۔ جیوو، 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 جیوو۔ نہ چھوڑیں زندگی اچ علی کوں۔ بس ہکو نعرہ، ہتھ اچے، حیدری۔ بس چاچا ہکو نعرہ، ہو ڳیا، ہو ڳیا چاچا، ہو ڳیا، حیدری۔ ایں علی دی ولایت واسطے او بی بی پیدل ٹری ہے۔ ہائے، ہائے، ہائے۔ میں صدقے تھیواں تہاݙی ہائے توں۔ میں اپݨے پتر قربان کر ݙیواں حسین دے ہائے کرݨ والے دے نعلین توں۔ اس گرمی اچ تاں ساہ نہیں پیا آندا، تساں ہائے ٻیٹھے کریندے ہو۔ اے کتنی خیرات ہے تہاݙے اتے حسین دی۔ ڈھیر ساری تھکی ہوئی دھی ہے علی دی۔ کافی سفر کر کے تیݙے شہر اچ مہمان بݨ کے ٻیٹھی ہے۔ اللہ دی قسم ہے، او نہ جعفر کوں سݨݨ آئی ہے تے نہ کہیں ٻئے کوں سݨݨ آئی ہے۔ او صرف تہاݙی ہائے سݨݨ آئی ہے۔ جیڑھی میرا پتر آئی تہاݙے واسطے، اوکوں خالی نہ ٹرائے۔ اتنی ہائے کریں جو سائݨ شام تک ساݙی ہائے سݨدی ونڄے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ݙردا میں ڈھیر سارا کھڑاں۔ تساں مصائب دے عاشق لوگ تشریف فرما او۔ پڑھوں تے کیویں پڑھوں، لکاؤں تے کتنا لکاؤں۔ خدا دی قسم ہے، ݙر لڳدے تہاݙے دل دی نرمی توں۔ جیڑھے ہائے کریندے ٻیٹھو، جنہاں نہیں کیتے انہاں دا دل نرم اڄݨ تک نہیں ہویا۔ مولا کرے کہ مخدوم انہیں کوں ہائے دی خیرات ݙیوے، خالی نہ ٹرن اتھوں۔ 36 کتاباں میں مصائب دیاں پڑھین۔ ہن نہیں 36 یا ہک ݙو زیادہ ہوسن، 38 ہن یا 39 ہن، 36 میں پڑھین۔ میرا پتر اٹھی پتھر چا آ، اتنے مار جو میں مر ونڄاں۔ 36 کتابیں دا خان ڳڑھ اور گرد و نواح دے عزادارو، 36 کتابیں دا نچوڑ ہک نکتے۔ اے علم وچ میݙا ہتھ ہے۔ ہائے کرائے چا میرا جوان۔ پتہ ہے نتیجہ کیا نکتے؟ او لکھدن نتیجہ صرف اتنا نکتے۔ علامہ دربندی علیہ الرحمہ آہدن بھئی انہاں 9 لکھ بے غیرتاں نے انہاں مرداں وچوں سب توں زیادہ عباس کوں مارے تے پردہ داراں وچوں سب توں زیادہ انہاں جناب زینب کوں مارے۔ جیڑھا ہتھ سر تے ٹر ڳئے، انہاں ہتھاں توں کتنی خیرات ہے جناب زینب علیہ دی۔ اللہ امان، اللہ امان، حوصلہ، حوصلہ بھائی جان۔ مولا تہاݙی صف ماتم قبول فرمائے۔ انہاں ماتمیاں دا ہے۔ او منہ تے ماتم کرݨ والے میرے عزادار حسین دے۔ اللہ اکبر۔ اڳلا جملہ میں زندگی اچ پہلی دفعہ پیا پڑھداں۔ تھک وی ڳئے ہوسو، لیکن منت پیا کرینداں بزرگیں دی وی، جوانیں دی وی۔ ہیں جملے تے ہائے کریں، تاکہ میں غریب دے جملے تے مہر لاسی جناب زینب تہاݙی ہائے دی وجہ توں قبولیت دی۔ میں دنیا جتھاں ہی پڑھساں، میں خان ڳڑھ والے تہاݙا ناں چا کے پڑھساں۔ مرداں چوں سب توں زیادہ عباس کوں مارے نے، پردہ داراں چوں سب توں زیادہ جناب زینب عالیہ کوں مارے نے۔ اڳلے جملے تے میں منت پیا کرینداں، تھک وی ڳیا ہوویں، ہک واری ہائے چا کریں۔ عباس کوں ݙر ݙر تے مارے نے، علی دی دھی کوں بے خوف ہو کے مریندے رہے۔ عباس دے بازو قلم کر کے مارے نے، سر دا ماتم یار۔ جیڑھے جوان و بزرگ ماتم ٻیٹھے کریندن، جواناں دے۔ حوصلہ میرا پتر، حوصلہ، حوصلہ، حوصلہ بھائی جان، ہتھ نہ ٻدھو۔ تساں میرے بھرا ہو، میں گناہگار ہو ویساں، بزرگ سر دا ماتم ٻیٹھے کریندن۔ ݙو جملے، ہائے، حوصلہ، حوصلہ، میں وت آہداں، وت آہداں۔ لالا جی، حوصلہ کرو، حوصلہ کرو۔ او میرے ماواں، بھیݨاں، بیٹیاں، تہاݙے اندر ٻیٹھی علی دی تھکی ہوئی دھی۔ اتھاں کوئی تہاݙا میرا بھیݨی غیر کوئی نہیں۔ کوئی چاچا ہے، کوئی ماما ہے، کوئی پیو ہے، کوئی ݙاݙا ہے۔ ماتم اوندا کرنے وے جینکوں 72 بازار اچ بغیر چادر توں پھرائے نے۔ علی دی بندے ساکوں آکھے نا، جناب علی اکبر دی شہادت پڑھو، تے ساکوں آکھݨا پوندے، بڑا سخت حکم ہے۔ میکوں بی بی the قسم ہے، اکبر دی شہادت توں اوکھا ہی زینب دا برقع پڑھݨا۔ حسین علیہ السلام 10 محرم کوں اکبر دی لاش بلند کر کے عمر ابن سعد کوں آہدن، اوئے کتا، میں تیکوں اکبر دا قتل معاف کرینداں، میکوں لکھ ݙے توں میݙی بھیݨ دا برقع نہ لٹیسیں۔ حسین اکبر پیارا نہیں کیتا زینب دی چادر توں، توں ہتھ پیارا نہ کریں جیڑھا سر تے پیا ماریندے۔ حوصلہ، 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 حوصلہ۔ میرا دل آہدے تہاݙے ڳل اچ ٻاہیں پا کے میں ہی ویݨ کراں۔ جیڑھے ڳلی اچ کھڑے ہو، جیڑھے سامݨے تشریف فرما ہو، میں ماتم کراں، شاید تساں تھک نہ ڳئے ہوو۔ میں ݙساں عباس کوں انہاں کتنا مارے۔ جے ہݨ ہی ہتھ سر تے نہ ونڄی تے پتہ ہے کیا ہے؟ علی اکبر دی شہادت پڑھو، تے بھاویں حسین مولا دی پڑھو یا علی اصغر دی پڑھو، قاسم مولا دی پڑھو، علی دی شہادت پڑھو، کسے امام دی پڑھو، پتہ ہے حسین دی ماں ہک ہتھ نال ماتم کریندی ہے۔ جݙاں کوئی ذاکر عباس دی غربت دا جملہ پڑھے، وت حسن دی ماں ݙوہیں ہتھیں نال ماتم کریندی ہے۔ جتھاں بتول دا ہتھ پاسے توں چویندے، تساں مہربانی چا کرائے، جیڑھے جوان ٻیٹھو، ہک واری سر تے ہتھ مرائے، سینے تے نہ مرائے۔ جملہ اوکھا ہے، پتہ ہے کتنا مارے بے غیرتاں حضرت عباس کوں؟ اے جیڑھا اساں تہاکوں جملہ سݨیندے ہیں نا کہ آکھیا، مولا میݙی لاش خیمے نہ چا ونڄو، میکوں معصومہ توں شرم آندی ہے، میں بغیر پاݨی توں کیویں ونڄاں؟ اے تہاݙے ݙر توں پڑھدے ہیں۔ پتہ کیوں نہیں چا کے آیا حسین عباس دی لاش؟ چونکہ پوری کربلا اچ حسین کوں غازی لبھیا ہی کوئی نہیں۔ بڑا لبھے حسین عباس دی لاش، جیڑھا ہتھ سر تے مار سڳدے۔ ہائے عباس! قد وݙا ای، قبر کیوں چھوٹی ہے؟ اے تھک ڳئے ہوسن، گرمی جو ہوئی۔ ایہو تاں ݙسیندا کھڑاں۔ بھائی جان، پتراں نال جیوو پئے تے جوان وسن پئے میرے بھرا۔ او میرے بھیݨاں، تہاݙے پردے ہوون، بزرگاں دیاں زندگیاں ہوون، صحت ہوون۔ حضرت عباس دی پاک اماں تہاݙیاں جھولیاں بھر کے اتھوں بھیجے، جیڑھے سر دا ہتھ ٻیٹھے مریندے ہو۔ میرے بزرگ ٻیٹھے یار، جیڑھے بزرگ ٻہہ نہیں سڳدے گرمی اچ، میݙے چن تے او ماتم ٻیٹھے کریندے۔ بار بار پئے آہدن، عباس دا قد وݙا ہئی تے قبر کیوں چھوٹی ہے؟ ہݨ یا اٹھو میکوں مارو یا خود ٹکرا اٹھ کے مریسو، ورنہ میں علی دی دھی دی منت کرینداں، غازی دا واسطہ یا میکوں موت چا ݙے یا انہاں سارے کوں ہائے دی خیرات ݙے۔ میں اپݨی جوانی تہاݙی ہائے تے لئی ہے، یا میں مرساں یا توں ہائے کریسیں۔ 4 سال دے ٻال کوں ماء ہی مارے تے خانگڑھ آلیو ٻال اڳوں ہتھ کریندے۔ جݙاں بازواں توں بغیر عباس زین توں جھڑے، شمر آہدے جئیں علی توں بدلہ گھنݨا ہووے، اڄ غازی دے بدن۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، غازی دا واسطہ ہے، ہک واری سر تے مارو چا ہتھ۔ ہتھ پکڑ گھنو بھائی دے یار، ہتھ پکڑ گھنو یار۔ ہݨ میں کینکوں کینکوں ڳل لاواں؟ بس چا کرو، عباس دے نوکر ہو، بس چا کرو۔ اڳلیاں ݙو ڳلاں ہن تے ہن ڈھیر ساریاں اوکھیاں۔ میں تاں پیا آہداں بس چا کرو۔ اے معصومہ مشک پوائی، حکم جو ݙتے بھرا۔ عباس زرہ پاتی، سݨائے حوصلے نال، سر تے خود، ہتھ اچ تلوار۔ چاچے دا ہتھ پکڑ کے نا معصومہ بابے دے سامݨے گھن آئن۔ عباس مولا کوں سلام کیتے حسین کوں، بادشاہ میݙا سلام۔ سر توں زمین تک حسین عباس کوں ݙٹھے۔ کن تے تیاری ہے؟ آہدے مولا پاݨی گھنݨ۔ حسین آہدن، حوصلہ میرا پتر۔ او میرا بیٹا، اونکوں نہ ݙیکھ، خود ہے کر۔ حسین آہدن، پاݨی گھنݨ بندہ ایویں ویندے جیویں توں پیا ویندیں؟ مولا حکم کرو، ہݨ میں مرداں بھائی جان۔ حسین آہدن، عباس خود اتار۔ عباس خود اتارے۔ فرمیندن، زرہ کھول۔ عباس حکم حسین زرہ زمین تے سٹی ہے۔ جیڑھا حسین اکبر دی لاش تے نہیں رنا، حسین عبا نال منہ لکا کے ݙوجھے پاسے ݙیکھ کے آہدن، یار غازی ناراض نہ ہووے تے تلوار ہی رکھی ونڄ۔ تلوار رکھݨ دا حکم ہے، جناب زینب ایویں ہن جیویں جھک توں پاݨی آندے۔ حسین دی عبا پکڑ کے بی بی آہدی، حسین بیگانی ماں دا پتر ہے نا، بغیر تلوار توں عباس کوں میدان اچ پیا بھڄیندیں۔ حسین ماتم کر کے آہدے، زینب ناراض نہ ہو، عباس توں وی ناراض نہ تھی، اے اپݨی تلوار ہی چائی ونڄ، اے میݙی تلوار ہی چائی ونڄ، اے اپݨا نیزہ ہی چائی ونڄ، اے میݙا نیزہ ہی چائی ونڄ، لیکن غازی یاد رکھیں، جتنا تیں شامیاں کوں مارنے، انہاں بے غیرتاں اتنی میݙی زینب کوں مارنے۔ عباس تیݙے بدلے بازاراں اچ، او میݙی زخمی بھیݨ زینب۔ سر تے ہتھ مارو چا۔ بس کر ݙے۔ اڳلی ڳالھ اوکھی ہے، غازی دی قسم ہے۔ ڳالھ سمجھو، ڳالھ سمجھو۔ پھر اٹھی وی کھڑو نا، ماتم اساں رل کے کروں۔ غربت عباس دا ماتم اساں کر نہیں سڳدے، حق نہیں ادا تھیندا۔ اے تاں تیݙے ٻال ہی ڄاݨدن۔ کربلا توں شام تک ہر سر نیزے تے سوار ہو کے ڳئے۔ ہک عباس دا سر ہے جیڑھا گھوڑے دی گردن نال ڳئے۔ 11 محرم کوں 11 دفعہ شمر حرامی تیݙے مرشد عباس دا سر نیزے تے سوار کیتے تے وت جھݨدے، وت سوار کیتے تے وت جھݨے۔ آخر 11ویں دفعہ جݙاں ناکام تھئے، اے کتا نیزہ چا کے اتھاں آئے جتھاں حضرت سجاد ٻیٹھے ہن۔ آہدن، کنڈ توں چولا چا، میں تیݙے چنڈ تے ظلم کراں۔ سجاد آہدن، وجہ؟ آہدے، کیوں نہیں سوار تھیندا تیݙے چاچے دا سر نیزے تے؟ باقر دا بابا آہدے، شرم کر، جیندی چادر دا او ضامن ہو کے مدینے چوں آیا ہئی، او ݙیکھ، او وال کھول کے زمین تے ٻیٹھی ہے۔ عباس، کنجوسی نہ کریں جے غازی دے نوکر ہو تے۔ ہݨ میں دا میکوں مریسو ہے اشارہ میݙا، کھول کے ڳل نہیں کر سڳدا میݙے پتر۔ شمر آہدے، میں نیوݨا تاں ہے غازی دا سر، جے نہیں چڑھدا نیزے تے، تے میݙے کول ہور طریقہ ہی ہے۔ عباس دے علم وچ میݙے ہتھ ہے، میں جھوٹ ٻولاں غازی فالج کرے۔ توں ماتم نہ کریں تے توں سائݨ توں معافی منگیں۔ شمر پتہ ہے کیتا کیا؟ علامہ دربندی علیہ الرحمہ آہدن، بھیݨیں ݙیہدیاں کھڑیاں ہن۔ شمر کتے عباس دا سر زمین تے رکھ کے ایں عباس دے ایں کن اچوں رسی پاوݨا شروع کیتی ہے۔ ݙوجھے کن اچوں جݙاں رسی ٻاہر آئی ہے، اتنی تڑپی ہے زینب، جو زینب دیاں رسیاں ترٹ ڳئین۔ آواز آندی ہے، اماں، او میݙا عباس، او میݙا غازی، اڄ چھڑاوݨ آلا۔ فخر بھائی، اوکھی ڳل ہے۔ ہݨ ذرا حکم ݙتس، میرا پتر، میں مرداں۔ 11 محرم آلے ݙیہاڑے جݙاں لاشاں دے سر جدا کرݨ لڳے نا اپݨے تن توں، شمر کتے 200 سپاہی پھلائن، انہاں اوکھی سوکھی عباس دی لاش کھڑی کیتی ہے۔ ہݨ مرے اللہ کرے جعفر، یا تساں ماتم کرو۔ عمر ابن سعد حرامی عباس دیاں زلفاں اچ ہتھ پائے، شمر کتے عباس کوں تماچے مارݨا شروع کیتے۔ سکینہ تڑپ کے آہدی ہے، بابا، او میکوں تماچے مارن، او میݙے چاچے کوں نہ مارن، او میݙا چاچا غریب ہے، او میݙے چاچے کوں چھڑاوݨ۔